جیڑھے ویلے مشکل آوے کوئی، ونڄ لندن وچ اے ٹھا تھیندے۔ ایکوں جیل دے وچ جے ڈھک ݙیوو، آدھے اوکھا میݙا ساہ تھیندے۔ آدھے دل گھٹدا ہے قید دے وچ، آدھے دل گھٹدے میݙا قید دے وچ، دل دھک دھک تے پھا پھا تھیندے۔ ساݙے ملک کوں لٹ تے کھا ڳیا ہے، آدھے اعظم ہݨ بھلا کیا تھیندے۔ قلماں دے ناں نال ملک بݨیے، انصاف دا بالکل ناں کائنی۔ مظلوم کٹیندا پئے اتھ کر، کوئی سݨدا اوندی دھاں کائنی۔ اوئے ہتھ ٻدھ تے جے کوئی عرض کرے، اوندی شام کوں ہوندی ٻانہہ کائنی۔ وے تیکوں اعظم خوف خدا دا نئیں، او غریب دی آں سویں آں کائنی۔ اوئے جیڑھے ملک دے حاکم چور ہوون، او ملک ای ترقی کر سڳدے؟ ودی روٹی ڳولے قوم اوندی، او پیٹ اپݨا بھر سڳدے؟ آوے پاݨی گھر دے گھر لوڑھے، آوے پاݨی گھر دے گھر ٻوڑے، سئیں ساݙے رلے مر سڳدے؟ ہے اعظم بس عمران ہکو، جیڑھا ہر مشکل نال لڑ سڳدے، جیڑھا ہر مشکل نال لڑ سڳدے۔ اوئے دشمن توں بچے ہیں یاریں چا لٹے، اوئے دشمن توں بچے ہیں یاریں چا لٹے، یاریں توں بچے ہیں غداریں چا لٹے۔ 70 سال توں اعظم لٹیندے ودے آں، 70 سال توں اعظم لٹیندے ودے آں، چوکیدار رل ڳن لوہاریں چا لٹے، چوکیدار رل ڳن لوہاریں چا لٹے۔